بسم اللہ الرحمن الرحیم۔ سݨسیں خیر ہووے پاکستان دی، پاکستان دے واسیاں دی خیر، ابھے تے لمے دی خیر، چنڈاں تے ڳوٹھاں دی خیر، پار اروار دی خیر، زمین تے اسمان دی خیر، ملتان تے سوہݨے پاکستان دی خیر۔ تہاݙا اپݨا اجمل خاموش۔ سݨسیں ہمیشہ دی طرح کہیں نہ کہیں مہمان نوں گھن کے حاضر ہونے ہیں۔ پروگرام موڑ مہاڑ۔ اڄ ساݙے نال مہان ہستی، خوبصورت شاعر، اینکر پرسن جناب نذر فرید بودلہ صاحب موجود ہن۔ انہاں نال ڳالھ مہاڑ ہوسی، لیکن اڄ ٹاپک گھسے پٹے حوالے نہ ہوسن، نویں ڳالھ ٹورݨ دی کوشش کرساں۔ انشاءاللہ تساں ساݙے نال محبت کریندے ہو، اپݨی رائے کھل کے ݙتی کرو۔ جیوݨ جوڳ ہے زندگی، اے ہک واری ملی ہے، ول کوئی موقع نہیں ملݨا ٻول الا دا، نہ ڳالھ کرݨ دا، نہ گلے شکوے دا۔ محبت دی ٹور نوں جتنا ہو سکے ٹورنا چاہیدا ہے۔ السلام علیکم جناب نذر فرید بودلہ صاحب۔ وعلیکم السلام سئیں، الحمدللہ، کیا حال ہے؟ جناب سلوٹ پیش کرنا ہے۔ سر شکریہ، بہت تساں ساݙے اسٹوڈیو تشریف لے آئے۔ اللہ پاک سلامت رکھے تہانوں۔ ویلکم کرنے ہیں، پوری ٹیم جناب نوں ویلکم کردی ہے۔ شکریہ سر، شکریہ۔ بودلہ صاحب، تسی بہت سارے، ہر فن مولا تہانوں آکھ سکیندا ہے۔ تہانوں اللہ نے بڑی صلاحیتاں دتیاں نے۔ تساں پہلی پہلی ڳالھ اے ہے کہ کیڑھے فن وچ، اینکر پرسن they طور تے، شاعری دے طور تے، کیڑھی چیز تے مطمئن رہ ڳئے ہو؟ بالکل، بہت اچھا سوال ہے تہاݙا، اور خوشی ہوئی ہے کہ اڄ اساں تھوڑا جیہا روایت توں ہٹ کے گفتگو کریندے پئے ہیں۔ میں لکھت دے وچ بڑا کانفیڈنس محسوس کرینا، بطور لکھاری اپݨے آپ نوں پسند وی کرینا، اور لکھݨ دے وچ بڑی آسانی محسوس ہوندی ہے، اور میں مطمئن ہاں جیڑھا، او صرف لکھاری دے طور تے مطمئن۔ تساں ایز اے رائٹر ہی اپݨے آپ نوں ایزی فیل کردے ہو؟ ایزی فیل، جی ہاں۔ اچھا، جیڑھی چیزاں اساں جاننے ہیں، تسی کمپیئر وی بڑے اچھے ہو۔ جی۔ تسی کہیں کمپیئر نوں کاپی کردے ہو یا اپݨا رستہ لے کے ٹردے ہو؟ نہیں، کمپیئر تاں تہاݙے آکھݨ دی ڳالھ ہے کہ میں ایک اچھا کمپیئر ہاں، لیکن میں اپݨے آپ نوں اچھا کمپیئر نہیں سمجھدا، بالکل وی نہیں سمجھدا۔ اور جتھوں تک کاپی کرݨ دی ڳالھ ہے، بہت سارے سینئرز نے وی گفتگو کیتی ہے، انہاں نال گفتگو ہوئی وی ہے، تاں اے سݨیا وی ہے کہ کہیں نوں کاپی نہیں کرنا چاہیدا۔ لکھاری دے طور تے اگر ہک دفعہ گفتگو کروں نا، لکھاری دے حوالے دی اگر ڳالھ کروں، تاں جیویں کہیں دا خیال کاپی نہیں کرنا چاہیدا، ایویں کہیں دے فن نوں وی کاپی نہیں کرنا چاہیدا۔ تہانوں خدا داد صلاحیت جو حاصل ہے، اسے نوں پہچاݨنا چاہیدا اور اسے نوں اڳے لے کے آوݨا چاہیدا۔ تسی شاعری دے وچ شاگرد باقاعدہ کہیں دے ہوئے یا اپݨے طور تے بہت سارے لوگ آہدن کہ اسی شاگرد کہیں دے نہیں، ایویں شاعر ہیں؟ بہت سارے لوگ خوش نمائی دے قائل ہن، خود نمائی دے قائل ہن۔ نہ میں خود نمائی دا قائل ہاں اور نہ میں خوش فہمی دا شکار ہاں۔ الحمدللہ میں باقاعدہ شاگردی تے ہی یقین رکھنا، اور میں یقین رکھݨ دے نال نال اس ڳالھ نوں بڑا 100% بہترین سمجھدا کہ تساں پراپر کہیں کولوں اصلاح لئی ہووے، کہیں کولوں سکھیا ہووے فن، اور اڳے اپݨے آپ نوں ٹوریا ہووے۔ میں باقاعدہ شاکر شجاع آبادی صاحب کولوں اصلاح لئی۔ 2008 وچ پہلی دفعہ انہاں نال ملاقات ہوئی۔ 2009 وچ باقاعدہ شاعری دا آغاز کیتا۔ ہک سال پورا جیڑھا ہئی نا، او سکھݨ تے لایا، اصلاح تے۔ اچھا، تسی شاگرد ہو ڳئے۔ جی۔ اے میں تن ورتی ڳالھ پیش کریندا پیاں۔ او وی تہانوں تسلیم کردن کہ تساں شاگرد ہو؟ بہت سارے کیس ایسے میرے سامݨے ہن۔ جی، جی۔ جیڑھے لوگ تاں آہدن کہ اساں فلاں دے شاگرد ہیں، مگر استاد انہاں نوں شاگرد تسلیم نہیں کردے۔ بالکل ایویں، اے نیچر بہت سارے اساتذہ کرام وچ پایا وی ویندا ہے، اور جس ٹائم شہرت دے عین عروج تے لوگ ہوندن، اس ٹائم لوگ پہچاݨ توں وی انکار کر ݙیندن، انکار کر چھوڑیندن۔ لیکن الحمدللہ بہت سارے انٹرنیشنل انٹرویوز ہن، ٹی ویاں دے، جیو نیوز جیندے چ ہو ڳیا، جی این این ہو ڳیا، اے are Y ہو ڳیا، انہاں دے اُتے شاکر شجاع آبادی صاحب دے انٹرویوز جیڑھے موجود ہن، انہاں دے وچ باقاعدہ تسلیم کریندن، باقاعدہ آکھیا، انہاں حوصلہ افزائی کیتی ہے، رہنمائی کیتی ہے کہ اے میرا شاگرد وی ہے۔ ماشاءاللہ۔ اور میں انہاں دا استاد۔ بودلہ صاحب، نفرتاں جی کتھوں جنم لیندیاں اور اے عام کیوں ہن؟ نفرت دا جنم لوݨا ہے نا جیڑھا، او اے ہے کہ جداں تساں کہیں دے وجود نوں تسلیم نہیں کریندے۔ ہک بنیادی طور تے حوالہ تاں اے ہے کہ میں تہاݙے وجود نوں تسلیم نہیں کریندا، حالانکہ تہاݙا وجود، قد کاٹھ تہاݙا ادبی حلقیاں چ کھلوتا ہے، اوہدے باوجود مینوں تساں پسند نہیں ہو۔ مینوں لڳدا ہے کہ کتے میرے قد کاٹھ نوں، میرے وجود نوں ڈیمیج کر کے اے بندہ اڳاں نکلݨا چاہندا ہے۔ اتھوں نفرت جنم لیندی ہے، خود ساختہ کریئیٹ کیتا ہویا ایک جیلسی دا حوالہ ہوندا ہے انسان دی سوچ وچ، جتھوں انسان نفرت دا اظہار کریندا ہے۔ ظاہری ڳالھ ہے، نفرت دا اظہار کہیں نوں کریسو، ول ریئیکٹ we اتھوں اوہو جیہا جیلے ملدا ہے، ول نفرت زور پکڑدی۔ نفرت کرݨ والا بندہ کتنا مطمئن رہ جاندا زندگی؟ نفرت کرݨ والا بندہ نہ میرے خیال وچ مطمئن رہندا ہے تے نہ ہی او مطمئن رہ سکدا ہے۔ کیونکہ او ڈبل مائنڈڈ شکار رہ ویندا ہے۔ ٹھیک ہے، او گمراہی وچ ہی مطلب اوندا سفر نکل ویندا ہے اور گمراہی والے پاسے ہی نفرت لے کے ویندی ہے۔ حالانکہ نہیں ہوݨا چاہیدا۔ کہیں فنکار دے، کہیں رائٹر دے، کہیں لکھاری دے وجود نوں تسلیم کرݨا چاہیدا ہے محبت نال، اور محبت نوں ہی فروغ ݙیوݨا چاہیدا ہے۔ بہت سارے لوگ آکھݨ دی حد تک، اعلان کرݨ دی حد تک، جیویں مولویاں دے بہت سارے اعلان سݨدے ہیں، او صرف اعلان ہوندے۔ جی۔ ساݙی فیلڈ دے اندر بہت سارے اعلان کیتے جاندے ہن کہ کٹھے ٹریے، کٹھے ٹردے پئے ہیں، سئیں مہربانی، فلاں فلاں، مگر کٹھے کوئی وی نہیں ہے۔ اگر کٹھے پنج چار بندے ودے ہن، او چاہ دی حد تک ودن، او بل کوئی وی ادا کرے، چاہ پیسن۔ جی، جی۔ لیکن انہاں دے خیالات وی الگ ہن، اندروں ہک ٻئے نوں تسلیم وی نہیں کردے۔ کیا اے سچ ہے؟ بالکل سچ ہے۔ اس نوں تساں جذبات دی حد تک لے سکدے ہو۔ ایک قول و فعل دا تضاد اس نوں آہدے ہن کہ انسان دا آکھݨا ہور ہے، کرݨا ہور ہے۔ قول و فعل دا تضاد ہر شاعر وچ تقریباً پاتا ویندا ہے۔ تمام فیلڈاں کولوں ہٹ کے اگر اساں شاعراں دی ڳالھ کروں تاں بہت زیادہ اے قول و فعل دا تضاد شاعراں وچ ہے۔ جیڑھی ڳالھ کریندن، اس ڳالھ تے مطمئن نہیں رہݨا۔ بہت سارے شاعر بہت ساری دفعہ ساݙی موجودگی وچ کٹھے وی ہوئن، بہت سارے پلان وی ترتیب ݙتے ڳئے ہن کم کرݨ واسطے، ادب دے فروغ واسطے، لیکن او تہاݙے آلی ڳالھ وی چاہ دے بل ادا کرݨ توں بعد او اپݨے اپݨے اندر دے جذبات ہن، اپݨے اپݨے اندر دے نظریات ہن۔ اچھا، تساں اس ڳل نوں کیویں لیندے ہو کہ اگر او بندہ نفرت کرݨ والا، جی، کوشش کر کے محبت دی ٹور نوں ٹریندا، جی، تو کتنا کامیاب تھی سکدا؟ اے تاں بہت زبردست ڳل ہے اور اے تاں کامیابی دا بہت بڑا راز ہے۔ تساں جݙݨ کہیں نوں پیار، خلوص تے محبت دے درس نال لے کے ٹرسو، تاں ظاہری ڳل ہے، اودے تہاݙی اپݨی وی کامیابی ہے اور خدا دی خوشنودی وی اسے دے وچ ہے، اللہ تعالیٰ دی رضا وی اسے وچ شامل ہے کہ محبت نال کہیں دے دل نوں جیتو، کہیں دے دل وچ گھر بݨاؤ۔ مدرس صاحب، تہاݙے کولوں کوئی ایسی مسٹیک ہوئی ہووے جیندا تہانوں کداہیں نہ کداہیں ستے جاڳدے محسوس ہووے کہ یار، اے میرے کول زندگی چ غلط ہویا ہے، ایندی معافی تلافی ہو جاوے؟ انسان خطا دا پتلا ہے۔ کوئی ایسا ہک حوالہ۔ انسان خطا دا پتلا ہے، بے شمار غلطیاں انسان کر کے انسان سکھݨ والے پاسے آندا ہے۔ بہت ساریاں غلطیاں انسان دے اندر موجود وی ہوندیاں ہن۔ ظاہری ڳل ہے، میں وی بشری تقاضے دے بنیاد تے بہت ساریاں غلطیاں کیتیاں وی ہن اور غلطیاں کولوں ہی بہت کجھ سکھیا ہے۔ مدلل صاحب، تساں کوئی کتاب مارکیٹ اچ لیندی شاعری دی؟ نہیں، کتاب حالی تک کوئی ترتیب نہیں ݙتی، لیکن میں اے یقین رکھدا کہ کتاب انسان دی زندگی ہوندی ہے اور زندگی کتاب ہی شاعر دی بݨیندی ہے۔ شاعر اگر زندہ رہندا ہے تے کتاب دی بنیاد تے ہی رہندا ہے۔ کتاب دی کوشش اچ ہے، انشاءاللہ کتاب ضرور آسی۔ کتاب دی کوشش اچ ہو گئے۔ کتاب او شاعری تے ہوسی، نثر تے ہوسی؟ شاعری دے اتے، انشاءاللہ۔ تساں ایز اے صحافی وی کم کردے رہ ڳئے۔ جی۔ کیا صحافی پورا حق ادا کریندے پن معاشرے دے وچ صحافت دا؟ صحافت جیڑھی اوریجنل، اگر صحافت دی ڳل کروں تاں اوریجنل صحافی جیڑھے ہن، او میرے خیال وچ کوئی 20 توں 25 فیصد ہن، جنہاں نے جرنلزم کر کے، صحافت دی ڈگری حاصل کر کے صحافت نوں جوائن کیتا ہویا ہے۔ باقی 75 فیصد جیڑھے صحافی ہن، او ڈپلیکیٹ صحافی ہن، او صرف اور صرف اپݨا دفاع کرݨ واسطے، معاشرے چ اپݨے اغراض و مقاصد نوں حل کرݨ واسطے، انہاں نوں اپناوݨ واسطے، اپݨے مفادات دی خاطر انہاں نے صحافت نوں جوائن کیتا ہویا ہے۔ او سمجھ لو کہ اپݨا کہیں جرائم دا دفاع کرݨ واسطے انہاں بݨایا ہے، یا اپݨی عزت و نفس دے حوالے نال، کوئی انتقامی حوالے نال اگر او معاشرے چ چلݨا چاہندے ہن تو انہاں نے صحافت نوں اپنایا ہے۔ میرا نہیں خیال کہ 100 فیصد صحافت بہترین ہے اور اصل صحافت ہے۔ 75 فیصد لوگ صحافت نوں صرف مذاق سمجھے ہوئے اور مذاق لے کے چلدے۔ مدلل صاحب، تساں بہت سارا ورک کریندے رہ جاندے ہو، ٹرے رہ جاندے ہو۔ جی۔ تساں اس چیز نوں کیویں ویہدے ہو کہ اگر ایک قافلے دی شکل وچ لوگ ٹردے ہن تو انہاں دا سفر آسان ہوندا ہے یا تن تنہا سفر آسان؟ بالکل ایویں ہی قافلے دا جیڑھا سفر ہے، اس دا جیڑھا کیتا ہویا کم ہے، قافلے دی صورت وچ شراکتی ترقی ہے جیڑھی، او ہک اپݨا وجود رکھدی ہے، اور کلھے بندے دا جیڑھا کم ہے، او ہک اپݨا وجود رکھدا ہے۔ کلھے بندے دا جیڑھی آؤٹ پٹ ہوسی کم دی، اوہدی جیڑھی سچویشن ہوسی، او تہاݙے سامݨے ہوسی۔ میرا نہیں خیال کہ کلھا بندہ کسے وی شعبے دے وچ او کم کر سکدا ہے جیڑھا ہک قافلہ کم کر سکدا ہے۔ ہک قافلے دی صورت وچ ہک پاکستان دا وجود سامݨے آ سکدا ہے۔ کلھے بندے دا جیڑھا وجود ہے، کلھا بندہ کدوں تک معاشرے دا سامݨا کریندا ہے، کدوں تک قوم دا سامݨا کریندا ہے؟ آخر کلھا بندہ تھک ہار کے گھر ٻہہ ویندا ہے۔ شاعر کوئی بھی ہے، جی۔ لوگ آہدن کہ حسن پرست ہوندا ہے، کیا اے سچ ہے؟ شاعر فطری طور تے حسن پرستی دا قائل ہوندا ہے، اور میں اگر بذات خود اگر شاعر اپݨی ڳالھ کراں تاں بالکل حسن پرستی دے بہت سارا عنصر پاتا ویندے انسان دی سوچ اچ، کیونکہ عام انسان دی زندگی تے شاعر دی زندگی اچ بڑا فرق ہے۔ شاعر جو محسوس کریندا پیا ہوندا ہے، اسے نوں اپݨی زندگی اچ اپنیندا پیا ہوندا ہے اور اس نوں تخلیق والے پاسے لے کے آندا پیا ہے۔ کوئی چیز، کوئی بھی منظر، کہیں بھی موڑ تے کہیں نوں پسند آ سکدا ہے۔ مدثر صاحب، بہت سارے شعراء جی۔ جنہاں نوں ذاتی طور تے اسی ڄاݨدے ہاں، او کم کار کوئی نہیں کردے، مگر او اے دعویٰ کردے ہن کہ ساݙے حالات اچھے کوئی نہیں۔ کیا اے ٹھیک ہے عمل؟ کم تے بہت ضروری ہے اپݨی زندگی نوں چلاوݨ واسطے، اپݨے مزاج نوں، اپݨی زندگی دی گݙی نوں چلاوݨ واسطے۔ ظاہری ڳل ہے، تہانوں اپݨے مسائل وچ نکلݨا پوسی اور کم کرݨا پوسی۔ او تہانوں میں ݙس ڳیا نا کہ قول و فعل دا بہت سارا تضاد پایا ویندا ہے شاعر دی زندگی وچ، کہ شاعر جو آہدا ہے او ہوندا نہیں۔ بہت سارے شعراء کرام ایسے ہن جنہاں نوں اساں ویہدے پئے ہیں اور ساݙے نال نال چلدے وی پئے ہن، جنہاں دی ذاتی زندگی بڑی تلخ ہے، لیکن سکرین دے اتے بڑے مطمئن نظر آندے ہن۔ تے کجھ شعراء ایسے ہن جیڑھے سکرین تے ہمیشہ گلہ کریندے ہی نظر آندے ہن تے انہاں دی ذاتی زندگی وچ بڑے مطمئن ہوندے ہن۔ ٹھیک ہے، ادب تے ڳالھ ساری ہے، جدوں اساں ممکن ہے ادب دے اتے کھڑے ہیں۔ جی جی۔ تے ڳالھ دنیا اللہ دی بڑی وسیع ہے، بڑا نظام ہے۔ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ جیوݨ کیتے کیا محبت ضروری ہے؟ جیوݨ کیتے محبت دا ہووݨا ضروری ہے۔ میں سمجھدا کہ محبت دے بغیر جیوݨ ادھورا ہے۔ اگر محبت ہے تاں تہاݙی زندگی مزید سوہݨی گزر سکدی ہے، لیکن زندگی تاں محبت توں بغیر بھی لوگ گزار ڳئے اور بہت سارے سنگراں نے گایا بھی ہے، بہت سارے لکھاریاں دے جذبات نوں، تجربات نوں اور مشاہدات نوں کہ ہم سے بدل گیا وہ نگاہیں تو کیا ہوا، زندہ ہیں کتنے لوگ محبت کیے بغیر۔ جناب کس پوزیشن تے زندگی نوں ٹوری رہ ڳئے؟ جناب بھی کہیں نال محبت کر کھڑے ہن یا اڄاں سوچیندے کھڑے ہن کہ کرنی چاہیدی ہے؟ نہیں، محبت کہیں ہک فرد نال کرݨ دا ناں نہیں، محبت پورے جہان نال، پوری کائنات نال کرݨ دا ناں ہے۔ حقیقی فلسفہ محبت دا ایہو ہے۔ جیڑھی محبت نوں تساں واضح کرݨا چاہندے پئے ہو، او محبت نہیں، او صرف اپݨے اپݨے خواہشات دا دوسرا ناں ہو سکدا۔ تساں یعنی کہ توں اڳوں پچھوں کھڑے ہو۔ اصل محبت جیڑھی ہے، او کائنات پوری، ہر پوری کائنات نال محبت دا جیڑھا وجود ہے، او ہے اصل محبت دا فلسفہ ہے۔ ٹھیک ہے، دوست ہک ٻئے نال اکٹھے نہیں ٹر سڳدے، ایندی وجوہات کیا ہے؟ میں تہانوں پہلے وی ݙس ڳیا کہ دوستاں دا اکٹھے اسے ٹائم ہی اختلافات دی نذر ہوندا ہے۔ کہیں وی تعلق دی اگر ڳالھ کروں کہ تساں پہلی ڳالھ ہے کہ کہیں دے وجود نوں تسلیم کرو۔ جیلے تساں کہیں دے وجود نوں تسلیم نہیں کریندے پئے ہوندے، تساں اس خوف وچ مبتلا ہو کے تساں اپݨی زندگی نوں لے کے چلدے پئے ہوندے ہو، دوست نوں سامݨے رکھ کے کہ میرا جیڑھا دوست ہے، میرے نال شام سویرے اٹھݨ ٻہݨ والا ہے، میرے توں زیادہ پڑھیا لکھیا وی نہیں، میرے توں زیادہ ایسے صلاحیت وی نہیں، تے مینوں کراس کریندا پیا ہے۔ اس ویلے سارا سلسلہ شروع ہوندا ہے۔ تے اے نہیں ہووݨا چاہیدا، اور اے کہیں دے وجود نوں تسلیم کریسو تاں ول ہی تساں اڳے ودھ سڳدے ہو۔ او تہاݙے کول جونیئر ہے یا تہاݙے کول سینئر ہے۔ تساں چار توں پنج تنظیماں بݨائیاں تے اوندے دے بعد او اڄ تک انہاں دا پتہ ہی نہیں کدے ڳئیاں۔ جی۔ جیندے وچ شاکر شجاع آبادی دی تنظیم وی ہئی، ادوں ورک we ہوندا رہ ڳیا۔ او تنظیماں کدے ڳئیاں، اوندی وجوہات کیا ہن انہاں نوں بریک کرݨ؟ تنظیماں دا جیڑھا بریک ہووݨ ہے، کجھ مالی مسائل وی ہوندن اور کجھ لوگاں نوں اے لڳدا ہے کہ شاید ساݙا ناں استعمال کر کے کہ لوگ کروڑاں پتی ہو سڳدن، لوگ کروڑاں پتی ہو ڳئن۔ اے ڳالھ نہیں ہوندی۔ لوگ اے چاہندن کہ شاید جیڑھا سکرین تے بندہ نظر آندا پیا ہے، اے مکمل انسان ہے اور ایدی زندگی وچ مکمل آسائشاں ہن۔ کدی وی کسے دا اے مقصد نہیں ہوندا کہ میں کہیں نوں لٹ کے، کہیں دے ناں نوں کما کے میں ارباں پتی بݨ سڳدا۔ اور تہانوں وی اس چیز دا بہترین پتہ ہے کہ تنظیماں دے وچوں کیا انسان کما سڳدا ہے اور انسان کیا تنظیماں دے وچوں اپݨا ناں کڈھ سڳدا ہے۔ اس حد تک کافی بہتر ہے کہ تنظیماں دا چلاوݨ جیڑھا ہے، او میری زندگی وچ میری پہچان دا باعث تاں بݨیا ہے، لیکن حاصل وصول کجھ نہیں ہو سکیا۔ تنظیماں the break ہووݨ جیڑھا بزم شاکر دی جتھے تک ڳالھ ہے، او اے ہے کہ او شاکر شجاع آبادی صاحب دے بیٹیاں دا، انہاں دے شاگرداں دا، جیندے وچ میں وی شمار ہاں، آپس وچ انہاں دا اتفاق نہ ہووݨا۔ شاکر شجاع آبادی دی تنظیم میرے کول نہیں چلدی رہی، میرے توں پہلے انہاں دے بہت سارے سینئر شاگرد ہن، او وی چلائی رہ ڳئے۔ انہاں دا آپس وچ اتفاق نہ ہووݨا اس the break بݨیا۔ باقی جیڑھیاں تنظیماں میں اپݨے طور تے چلائیاں ہن، او مالی مشکلات دا بہت سارا شکار ہووݨا پیا بہت سارے موڑاں تے۔ اوندے وچ مالی مشکلات دا سامݨا آیا ہے، جیندی وجہ توں بریک ہوئی۔ تساں کہیں نوں وی اے مشورہ ݙیسو کہ تساں قلم کار بݨ کے اور بے روزگار رہ جاؤ، ایویں زندگی نوں ٹوری رکھو، کہیں نوں مشورہ ݙیسو ایسا؟ نہیں، اے مشورہ بالکل نہیں دے سڳیندا، اور اے مشورہ بالکل خوش فہمی ذہن وچوں کڈھ ݙیو کہ شاعر اگر مارکیٹ وچ آیا ہے بطور شاعر لکھاری اپݨے فن نوں لے کے، او اپݨا روزگار پورا کر سڳسی۔ شاعری کدی وی تہاݙا پیٹ دی جیڑھی دوزخ ہے، اس نوں نہیں بھر سڳدی، تہاݙے پیٹ دی خوراک پوری نہیں کر سڳدی، تہاݙی زندگی دے مسائل پورے نہیں کر سڳدی۔ او تہاݙے ذہن دی تسکین ہے، تہاݙی روح دا تسکین ہے۔ تساں اس نوں صرف شوق دی حد تک رکھو۔ روزگار الگ چیز ہے، شاعری الگ چیز ہے۔ الگ چیز ہے۔ ہاں جی۔ بہت سارے سنگر ہن، شاعر نوں ہی گا کے انہاں دا ناں بݨدا ہے۔ بالکل۔ مگر شاعر اسے طرح رکشہ ڳݨدا نظر آندا ہے کہ رکشے کتنے نکل ڳئے، کتنے باقی اڈے چ کھڑے۔ او چاوٹ ویندا کھڑوندا ہے۔ تے سنگر جیڑھا ہے، او کروڑ پتی ہو جاندا ہے۔ او کیا سنگر نوں چاہیدا نہیں کہ اوندا خیال رکھے شاعر دا؟ سنگر نوں تاں بالکل چاہیدا ہے، لیکن سنگر دی جتھوں تک اساں ڳالھ کرنے ہیں، سنگر دا قصور نہیں ہے، اس وچ بنیادی قصور شاعر دا ہے۔ تہاݙی ڳالھ اپݨی جگہ تک بڑا وجود رکھدی ہوسی۔ میرے مطابق شاعر دا بنیادی قصور ہے۔ شاعر دا قصور اے ہے کہ او جس ٹائم شاعری ݙیندا پیا ہوندا ہے، اس دی خواہش اے ہوندی ہے کہ چھبا چوڑیاں دا سر تے میں چایا ہے، اے چل ڳیا ہے، ٹھیک ہے، تے میں کہیں شاعر نوں ݙیساں، میں اپݨی شاعری کہیں گلوکار نوں ݙیساں تے میرا شعر، اے جیڑھا کلام ہے، اے وی میں نکل ونڄݨا ہے۔ او اس خوش فہمی اچ ݙیندا پیا ہوندا ہے کلام، اپݨے آپ نوں اڳاں چڑھاوݨ واسطے۔ او اسے ٹائم مطالبہ کر سڳدا ہے۔ اڄ توں تساں ݙیکھو کہ کیسٹ دور دے وچ ایگریمنٹ سائن ہوندے ہن شاعراں نال۔ شاعراں دی لکھت نوں، شاعراں دے گیتاں دا ایگریمنٹ طے کر کے اس توں بعد انہاں نوں انہاں دا معاوضہ ݙتا ویندا ہے۔ اڄ شاعر بہت زیادہ خوش فہمی دا شکار ہو کے بس انہیں شوق کے ݙے چھوڑیندا ہے۔ جس ٹائم اوندا گانا وائرل ہو ویندا ہے، اس ٹائم او مطالبے کریندا کھلوتا ہوندا ہے کہ مینوں معاوضہ ملݨا چاہیدا ہے، مینوں معاوضہ ملݨا چاہیدا ہے۔ حالانکہ شاعر گلوکار نوں اس عادت تے، اس نشے تے تاں آپ لائی کھلوتا ہوندا۔ اے بجا ہو ڳیا۔ اڳلا سوال ایویں ہے، سیم اوہی سوال ہے کہ سنگر کہیں دا گانا گا کے، کملی نہ لا اکھیاں ہووے تے بھاویں نک دا کوکا ہووے۔ جی۔ اس نوں اپݨے طور تے ایز اے انسان ہی تے سوچݨا چاہیدا ہے۔ جیندی لکھت ہے، اوندے نال کوئی معاہدہ نہیں۔ بالکل ایویں۔ اوندی سپورٹ کرݨ وچ اس نوں کوئی نقصان؟ اوہنوں سپورٹ کرݨی چاہیدی ہے۔ میں تہانوں پہلے ݙس ڳیا کہ شاعر دا جیڑھا کلام ہے، اوہدا خون سڑدا ہے، اوہدی محنت ہے، اوہدا بہت سارا جذبات شامل ہوندے ہن، اوہدے بہت سارے احساسات اس وچ شامل ہوندے ہن۔ شاعر بڑا حساس طبیعت ہوندا ہے۔ گلوکار نوں چاہیدا ہے کہ اوہدی محنت دا معاوضہ تہانوں کم از کم دیوے۔ تساں کیڑھے شاعر نوں پسند کردے ہو سرائیکی دے وچ؟ سرائیکی دے وچ میں، جیڑھا میرا پسندیدہ شاعر ہے، میرا پسندیدہ شاعر ہے، او احمد خان طارق ہے۔ اس توں بعد اگر میں اپݨی آئیڈیل شخصیت سمجھدا، جنہاں کولوں میں بہت کجھ حاصل کیتا ہے اور میں انہاں نوں وجود سمجھدا سرائیکی دا، تاں او ڈاکٹر شاکر شجاع آبادی۔ شاکر صاحب دا کیڑھا شاگرد ہے جیڑھا پینگھ تے لڳا ڳیا بام عروج تک انہاں دی زندگی دے وچ؟ ڈاکٹر شاکر شجاع آبادی صاحب دے بہت سارے شاگرد ہن۔ کسے ہک دا ناں ݙسݨا۔ بہت سارے شاگرد ایسے۔ اس لیے سارے نوں، کیونکہ انٹرویو لوکاں نے سݨنا ہے۔ جی، جی۔ او شاگرد شاکر شجاع آبادی صاحب دا، جیندا عین عروج انہاں دی زندگی شاکر صاحب وی ݙٹھا ہے کہ میرا شاگرد بڑا سفر کر ڳیا۔ ناں ہک دا ݙسݨا۔ میں تہانوں ݙسیندا پیاں بھئی بہت سارے، میری موجودگی وچ بہت سارے شاگرد ایسے آئن جنہاں نوں میں اس ٹائم سمجھدا ہاں کہ یار، اے شاکر شجاع آبادی دے ہم پلہ شاگرد ہن، جیندے وچ ہک جعفر شاہ بڑا اچھا لکھاری ہے، منیرن بلوچ بڑا اچھا لکھاری ہے، اور منیرن بلوچ شاعری دے اعتبار نال اپݨا بڑا وجود رکھدا ہے۔ شمس الدین شمسو جلال پور دا بڑا وݙا ناں ہے، اور او وی بالکل بام عروج تے، شہرت دے عین عروج تے اس ٹائم کھلوتا ہے۔ جتھاں شاکر شجاع آبادی صاحب نوں علاقائی طور تے علاقائی کلچر وچ پسند کیتا ویندا ہے، اتھے شمس الدین شمسو نوں وی پسند کیتا ویندا ہے۔ او وی شاکر شجاع آبادی دا شاگرد ہے۔ بہت سارے شاعر اپݨے استاد بدلیندے رہ ڳئے۔ جی۔ کیا روایت ٹھیک ہے؟ بالکل وی روایت ٹھیک نہیں ہے۔ میں ول اتھائیں آ کھلوساں تہاݙے والی ڳل تے کہ وجود کہیں دے وجود نوں تسلیم کر لوݨا۔ شاعر بہت ساریاں غلطیاں کریندا انسانی زندگی وچ، خوش فہمی دا شکار ہو کے کہ میں اجمل خاموش دا شاگرد ہویاں، مینوں لڳدا پیا ہے 2 سال بعد مینوں اجمل خاموش نے انگل پکڑ کے مارکیٹ وچ کھلایا ہے تے میں قد کاٹھ محسوس کرݨ لڳ ڳیا اجمل خاموش دے برابر۔ ول مینوں لڳیا کہ میں ہݨ اجمل خاموش نوں وی کراس کر سکنا۔ اس پوزیشن، اس کیفیت وچ آ کے اجمل خاموش نوں میں پچھاں سٹݨا ہے، مڑ میں چاہوݨا ہے کہ یار ہݨ وݙا ناں کیڑھا ہے، اوہدی رہنمائی حاصل کراں۔ مخلص صاحب، جیڑھے کجھ ادارے، جیویں ٹی ہاؤس ہے، کوٹ ادو ہے، ملتان ہے، دیگر شہراں چ وی، کیا انہاں دی جیڑھی انتظامیہ او ٹھیک کم کریندی پئی؟ انتظامیہ بالکل ٹھیک ہوندی ہے۔ انتظامیہ نوں خراب کرݨ والے تہاݙے اور میرے ورگے درباری شاعر غلط ہوندے ہن۔ نہیں، اساں تاں درباری آپ نوں آہنے ہیں، نہ تینوں آہنے ہیں۔ تہاݙا جملہ شاید اڳے پچھے ہو رہے۔ نہیں، نہیں، میرا جملہ اڳے پچھے نہیں ہوندا پیا۔ ہاں جی۔ بے شمار پروگرام ایسے ہیں۔ ہݨ تسی اس جملے نوں ٹھیک کر کے نہیں، بے شمار شاعر ساݙے سوال نوں اساں ریپیٹ کر دینے۔ نہیں، نہیں، سوال میں نہیں سمجھ، تساں آہدے پئے ہو بھئی ملتان ہووے یا کوٹ ادو ہووے۔ ہاں جی۔ اوندی انتظامیہ کیا ٹھیک کم کریندی پئی ہے؟ انہاں دی انتظامیہ ٹھیک ہوندی ہے۔ کہیں وی سرکاری ادارے دی جیڑھی انتظامیہ ہے، او بالکل ٹھیک کم کریندی ہے۔ او کدی وی کوئی غلط کم نہیں کریندی۔ انہوں غلط کم جیڑھا کرویندن، او تہاݙے اور میرے وغیرہ شاعر کرویندن کہ ہک مشاعرہ سرکاری طور تے اناؤنس ہویا ہے، ٹھیک ہے، اوہدے وچ سفارش کلچر دا جیڑھا عنصر ہے، او شامل ہو ونڄݨا ہے۔ اساں ایم این اے دیاں سفارشاں کراوݨ لڳ ونڄݨا ہے۔ اجمل خاموش نے فون گھماوݨا ہے کہ یار میرا نام شامل کیتا ونڄے، اجمل خاموش حقدار ہے یا نہیں۔ نذر فرید نے فون گھماوݨا ہے، اپݨی سفارش نوں اڳے لے کے آوݨا ہے کہ نذر فرید اس دا اہل ہے مشاعرے دا یا نہیں۔ نذر فرید نے وی سفارش دے طور تے اسے مشاعرے دا حصہ بݨ ونڄݨا ہے، اجمل خاموش نے وی اسے مشاعرے دا حصہ بݨ ونڄݨا ہے۔ حاجی بشیر ملتانی وغیرہ، عبدالرزاق زاہد وغیرہ، صادق سومرہ وغیرہ اور ایسے جیڑھے شاعر ہن، انہاں جیڑھے حقدار ہن اس مشاعرے دے، انہاں دا حق مر ونڄݨا ہے۔ نذر فرید بودلہ، بہت ساری چیزاں ڈسکس ہووݨ توں رہ جاندیاں ہن، بہت ساریاں ہو جاندیاں، کجھ اہم ڳالھاں وی رہ جاندیاں ہن۔ اچھا، اڳلی ڳالھ ہے عالمی لیول they حالات تے ساݙے ملک دے حالات جیویں ٹردے پئے ہن، اے کیڑھے پاسے جاندے پئے ہن؟ تھوڑا بہت حالات۔ ڳالھ تاں او ول نفرت تے محبت دی ہوندی پئی ہے کہ نفرت کسے وی مسئلے دا حل کوئی نہیں۔ امن اور محبت ہے جیڑھی، اے میز تے ٻہہ کے وی حل ہو سڳدی ہے، اور امن محبت ہی ہر مسئلے دا حل ہوندا ہے۔ محبت نال اور امن نال ہر مسئلے دا حل کڈھ وی سڳدے ہیں۔ عالمی جیڑھی صورتحال نوں اساں ویہدے پئے ہیں، اے نفرت والے پاسے مزید ویندی پئی ہے۔ انہاں نفرتاں نوں ختم ہووݨا چاہیدا ہے۔ اوہدا حل کیا ہے؟ نفرت کیویں ختم ہو سڳدی ہے؟ نفرت ہر دور وچ ثالثی دا کردار ادا کیتا ہے۔ او مسلم ممالک اور غیر مسلم ممالک دے درمیان جنگاں ہوون یا آپس وچ مسلماناں دیاں جنگاں ہوون، ہک ثالث دا کردار ادا ملک کریندے ہن، اور ثالث دا کردار ادا کرݨ والے ملکاں نوں چاہیدا ہے کہ ثالث دا کردار ادا کر کے ملکی صورتحال ہووے یا عالمی صورتحال ہووے، اس نوں امن والے پاسے لے کے ونڄ سڳیجے۔ شاکر صاحب دی کتنی کتاباں جیڑھی منظر عام تے آ ڳئیاں؟ شاکر صاحب دیاں 12 توں 13 کتاباں ہن جیڑھیاں منظر عام تے۔ کیڑھی کتاب نے انہاں نوں ناں ݙتا ہے؟ کلام شاکر 2002 وچ جیڑھا پہلا انہاں دا مجموعہ چھپیا ہے، اس نے انہاں نوں شہرت دے عروج تک پہنچایا۔ تساں دو ترے ناں پہلے دسے نے جی۔ کہ انہاں دے شاگرداں دا بام عروج ݙٹھا، انہاں نوں میں وی ڄاݨنا ذاتی طور تے۔ انہاں نے سݨݨ وچ آیا کہ کسے نوں اناؤنسمنٹ کیتا ہے کہ میرے قلم دا وارث، او کون ہے؟ قلم دا وارث ہر دوسرے بندے نوں اگر ریکارڈ دے طور تے ݙٹھا ونڄے تاں شاکر شجاع آبادی صاحب نے اپݨے جیڑھا سالانہ، جیڑھا انہاں دی سالگرہ دا پروگرام انہاں دی رہائش گاہ تے ہوندا ہے، اس دے وچ تہانوں وی پتہ ہے اور مینوں وی پتہ ہے کہ انہاں نے جس بندے نوں اپݨے قلم دا وارث اناؤنس کیتا ہے، او اجمل ندیم انہاں دا شاگرد ہے، انہاں نوں اناؤنس کیتا انہاں نے اپݨے قلم دا وارث۔ اس تے انہاں دے بیٹیاں نوں اختلاف ہووے، اس تے تہانوں ذاتی طور تے اختلاف ہووے، مینوں اختلاف ہووے، اے وجود نہیں رکھدا اختلاف۔ شاکر شجاع آبادی اپݨی زبان توں ادا کیتی ہوئی ڳل ہے، او ایک اہمیت رکھدی۔ شاکر صاحب نے اجمل ندیم نوں جی۔ قلم دا وارث جی، جی۔ قرار ݙتا ہے جی۔ ریکارڈ دے طور تے۔ جی۔ بہت زبردست ہے۔ تسی ذاتی طور تے اپݨی ذاتی کوئی خواہش سانوں ݙسیسو تاکہ سݨݨ والے آئندہ وی سانوں کال کر کے آکھن کہ نذر فرید بودلہ نوں ہسدے تے مسکراندے چہرے نال ولا گھن آؤ کہیں دفعہ یار، ول انہاں دی ڳالھ ہی سݨنا چاہنے۔ کوئی خواہش ایسی جیڑھی تہاکوں ہلچل وچ رکھی رہ جاندی ہو؟ خواہش، میں صرف ترے شعراں نوں پڑھ کے، ترے شعراں دے فلسفے نوں پڑھ کے میں اپݨی خواہش والے پاسے اپݨی زندگی نوں جیویں محسوس کیتا، او میں تہاݙے نال شیئر کرینا کہ حضرت واصف علی واصف دا بہترین مشہور قول ہے کہ یا پسند نوں حاصل کر لو یا حاصل نوں پسند کر لو، زندگی آسان گزر سڳدی ہے، زندگی بہترین گزر سڳدی ہے۔ تے دوسری ڳل، تجمل، کلیم تجمل دا ایک بہترین پنجابی دا شعر ہے کہ پاٹا ڳلماں سیݨ نہیں آیا، ہݨ میں اتھرو پیݨ نہیں آیا، پہلی ڳل میں آپ نہیں ڄمیا، دوجھی ڳل میں جیݨ نہیں آیا۔ نہ میں کہیں دی خواہش دے اتے اس دنیا تے آیا، نہ میں اپݨی خواہش تے اس دنیا توں ونڄݨا ہے۔ میرا دنیا تے آوݨا وی کسے دی خواہش ہے، میرا دنیا توں ونڄݨا وی کہیں دی خواہش ہے۔ ول کہیں قسم دا کوئی صدمہ یا کوئی پچھتاوا یا کوئی ایسی ڳل نہیں۔ باقی شاکر شجاع آبادی صاحب دی ڳل نوں شعر دی صورت وچ بیان کر کے میں تہاݙے سوال والے دے جواب والے پاسے آندا پیاں کہ ذہن تے بوجھ نہ پووے، نہ اکھ رووے نہ دل رووے، میری وی یار ہک خواہش جو کوئی خواہش وی نہ ہووے۔ انسان تلخیاں دا شکار ہو کے معاشرے اچ زندگی دے کہیں تلخ موڑ تے آ کے اپݨی ذات نال اے فیصلہ ضرور کریندا کھڑوتا ہوندا ہے کہ کوئی خواہش وی زندگی اچ نہ ہووے، خواہشاں کلوز ہو ویندیاں۔ میری اس ٹائم کوئی وی خواہش کوئی نہیں۔ میری ہک بہترین خواہش رہی ہے کہ میں لوگاں دے کم آ سکاں، اور میں لوگاں دے کم آیا وی ہاں کافی دیر تک، کافی حد تک۔ ہݨ الحمدللہ او خواہش وی پوری ہو چکی، مزید کوئی وی دل اور سوچ اچ کوئی خواہش دا وجود نہیں رکھدا۔ تساں کداں اے سوچے ہووے کہ فلاں شہر کولوں میں اڳوں نکل جاواں، جیویں کہ اڳے ڳالھ تھیندی رہ ڳئی؟ جی۔ کسے شہر کولوں خوف زدہ ہوئے ہووے جناب؟ نہیں، میں کدی وی اڳاں ودھݨ دی کوشش ہی نہیں کیتی؟ اڳاں ودھݨ دی کوشش اپݨی صلاحیت دی بنیاد تے کیتی ہے، اس بنیاد تے نہیں کیتی کہ خاموش میرے کولوں وݙا شہر ہے تے میں اس نوں کراس کراں۔ میں اپݨی خداداد صلاحیت دی بنیاد تے اڳاں ودھݨ دی بہت ساری کوشش کیتی اور میں کافی حد تک کامیاب ہوں۔ تسی کتنی زباناں شاعری کردے ہو؟ واضح۔ میری مادری زبان جیڑھی ہے، او تاں پنجابی ہے۔ سرائیکی زبان نوں میں بڑا پسند کرینا۔ پنجابی اچ، سرائیکی اچ، اردو اچ اور ہریانوی زبان، جینوں علاقائی طور تے رانگڑی زبان آہدن، اس زبان اچ وی میں طبعی آزمائی کیتی ہے۔ چار توں پنج زباناں اچ شاعری میں کیتی ہے۔ شاکر صاحب توں علاوہ کہیں توں اصلاح لئی ہے کداہیں؟ شاکر شجاع آبادی توں علاوہ میں کہیں توں اصلاح نہیں لئی۔ اصلاح جدݨ وی لئی ہے، بھاویں سال بعد تے 2 سال بعد۔ جناب دا کوئی شاگرد میل فیمیل؟ شاگرداں دی جتھوں تک ڳل ہے کہ دو ترے شاگرد دے طور تے میری زندگی اچ دوست آئے وی ہن، جنہاں نوں میں اوویں ہی اصلاح کیتا ہے جیویں کہ میری استاد نے رہنمائی فرمائی اور انہاں نے اصلاح کیتی۔ میں دو توں ترے دوست میرے ایسے ہن جنہاں نوں میں اصلاح وی دینا، انہاں نوں رہنمائی وی کرینا اور انہاں نوں ݙسینا کہ خوش فہمی دا شکار نہیں ہووݨا، اس خوش فہمی وچ نہیں رہوݨا کہ تساں ہک شاعر ہو اور شاعر دا بڑا قد کاٹھ ہوندا ہے۔ تساں بنیادی طور تے اپݨی صلاحیت نوں اڳاں لے کے نظر فرید بودلہ صاحب، اللہ تینوں خوش رکھے۔ جی۔ جناب دے فیورٹ دوست ترے دا نام ݙسو، جنہاں نوں تسی دلی طور تے پسند کردے ہو۔ جی۔ صرف ترے بندے دا نام ݙسو۔ دوست بہت سارے ہن، کہیں نامینیٹ نہیں کر سکدے کہیں ہک نوں۔ ٹھیک ہے۔ کہیں دی، ہر دوست دی۔ جنہاں دے کولوں تسی نفرت کردے ہو؟ میں نفرت کہیں نال ہی نہیں کرنا۔ ٹھیک ہے، نہ پیار کردے ہو نہ نفرت؟ نہیں، پیار تے میں ہر دوست نال کرنا۔ پیار کردے ہو تے تہاݙے دوستاں دا ناں، سوال تے ہے کہ تساں انہاں دا ݙسو کہ ترے بندے فلاں جیڑھے میرے بہوں قریب ہن۔ بہت سارے دوست میرے قریب ہن اور میں سارے دوستاں دی اہمیت برابر سمجھدا۔ میں کہیں نوں اونچ یا نیچ دی نظر نال نہیں ویکھدا۔ بھئی اے دوست دوستی دے اعتبار نال میرے نال اتنا وجود رکھدا ہے تے اتنا۔ جیڑھا تساں کہیں دا وزن کرنا ہے نا دوستی دے وچ، دوستی خود ہک بہت وݙا وجود ہے، جیندا تساں وزن کر ہی نہیں سکدے۔ تساں موازنے والے پاسے جداں آسو نا کہ اے دوست میرا اتنی اہمیت دا حامل ہے اور اے دوست اتنی اہمیت دا حامل ہے۔ دوست دوست ہی۔ آوݨ والی کتاب دا ناں کیا رکھݨا چاہندے ہو؟ میں کتاب دا ناں، اردو اشعار میں لکھݨے شروع کیتے، اردو غزلاں لکھݨیاں شروع کیتیاں۔ اگر اردو دی کتاب اگر میں انشاءاللہ مارکیٹ وچ لے کے آیا تاں اوہدی کتاب دا ناں ہوسی میں جانتا ہوں۔ اردو اگر ہوئی۔ اردو اگر ہوئی تے پنجابی کتاب ہوئی تاں اوہدا ناں ہوسی طلب دے تابع۔ جی۔ غزل ہے جناب؟ جی، غزل۔ تہاݙی اپݨی ذاتی؟ جی۔ یا خیال تہاݙا اپݨا کوئی نہیں؟ نہیں، الحمدللہ میری اپݨی ذاتی غزل ہے اور اپݨا ذاتی خیال۔ عبدالرزاق زاہد، جی۔ ہک ورکر آدمی ہے، جی۔ بڑا نیٹ ورک ہے اس دا۔ جی۔ او کتنا کم ادب تے ٹھیک کریندا پیا کہ یا فارمیلٹی؟ عبدالرزاق زاہد ہے جیڑھا، او ہک ورکر دے طور تے وی اپݨی پہچان رکھدا ہے اور اس ٹائم جیڑھے سیٹ تے اساں ٻہہ کے پروگرام کریندے بیٹھے ہیں، اس دا او چیف وی ہے۔ اے اوہدا ادارہ ہے، او ہک ادبی ورکر ہوݨ دے نال نال ہک سربراہ دی اہمیت وی رکھدا ہے اور ہمیشہ اس نے ادب نوں پروموٹ کیتا ہے، کلچر نوں پروموٹ کیتا ہے، لوگاں دی اصلاح کیتی ہے، لوگاں دی رہنمائی واسطے کم کیتا ہے۔ شاندار کم ہے، میں اپریشیٹ کرینا۔ تہانوں سنڄاݨ سرائیکی ݙتی ہے، پنجابی ݙتی؟ میری مادری زبان، جیویں کہ میں ݙس ڳیا، پنجابی ہے۔ میری روح ہے جیڑھی، او پنجابی ہے اور میرا جیڑھا وجود ہے، او سرائیکی ہے۔ سرائیکی وجود تے روح دا جیڑھا تعلق ہے، او کدی ہک دوسرے توں انج نہیں ہو سکدا، جدن تک وجود دے اندر ساہ ہوندا ہے۔ ہاں، مرݨ توں بعد وجود نکھڑ ونڄے، روح نکھڑ ونڄے، او الگ ڳل ہے۔ تے باقی پہچان دی جتھوں تک ڳل ہے، میں تہانوں ݙسیا کہ پہچان میں شاکر شجاع آبادی دے ناں توں بݨائی ہے، اور شاکر شجاع آبادی دی جیڑھی لکھت دی جیڑھی مقبول ترین زبان ہے، او سرائیکی ہے۔ مینوں پہچان سرائیکی نے ݙتی۔ پروگرام موڑ مہاراں دے وچ نذر فرید بودلہ ساݙے نال اڄ دے مہمان خاص۔ انہاں نال ڳالھ مہاڑ، تلخی دیاں ڳالھیں، محبت دی ڳالھیں، نفرت دا مر ونڄݨا تے اس نوں جگاوݨا یا محبت نوں جگاوݨا۔ ڳالھ ٹردی پئی محبت دی ٹور اچ۔ ݙو سوال باقی رہ ڳئے، ٹائم پروگرام دا پورا تھیندا پیا۔ نذر فرید بودلہ صاحب، جناب کیا پیغام ݙیسن معاشرے نوں، دوستیں نوں، کیویں ٹرنا چاہیدا ہے زندگی نوں لے کے؟ پیغام ایہو ہے کہ تساں محبت اور امن نوں ملحوظ خاطر رکھو اپݨی زندگی اچ۔ پیار محبت نال تساں ہر کامیابی حاصل کر سکدے ہو، ہر میدان اچ فتح حاصل کر سکدے ہو۔ نفرت کسے وی مسئلے دا حل نہیں۔ ایہو ہی پیغام۔ آخری سوال نذر فرید بودلہ، صدارتی ایوارڈ ݙتے جاندے ہن لوگاں نوں مرݨ توں بعد، کیا او زندگی چ انہاں نوں نہیں ݙتا جا سکدا؟ اوندی پرکھ پرچول زندگی چ اوندے چ نہیں ہوندی کہ اتنا وݙا شاعر؟ بہت سارے شعراء کرام پاکستان دے لٹریچر، ادب دے وچ ایسے گزرے ہن جنہاں نوں انہاں دی زندگی اچ صدارتی ایوارڈ ملے ہن اور انہاں دی صلاحیت دی بنیاد تے ملے ہن۔ بہت سارے ایسے ناں ہن، بہت سارے ایسے ناں ہن جنہاں نوں زندگی اچ نہیں ملے، انہاں دے مرݨ دے بعد ݙتا ہے۔ مرݨ دے بعد ݙیوݨ دا کوئی فائدہ نہیں، انہاں دی زندگی اچ انہاں نوں دے ݙتے ویندے۔ ساغر صدیقی دے ناں تے پوری دنیا دے وچ ہر سال انہاں دی برسی تے انہاں دیاں فیملیاں نوں یا انہاں دے جیڑھے خاندان دے لوگ ہن، انہاں تک ایوارڈ پہنچائے ویندے ہن۔ انہاں دی زندگی اچ انہاں نوں نہ ݙیوݨا بہت وݙی زیادتی ہے۔ نذر فرید بودلہ صاحب، بہت شکریہ، مولا جناب نوں سکھی رکھے۔ سݨسیں ایندے نال ہی اجمل خاموش نوں ݙیسو اجازت، اپݨا خیال رکھسو کہ اللہ حافظ، پاکستان زندہ باد۔